عائشہ تے عالیہ فرمائش کیتی کہ ساکوں جیڑھا نا اڄ مچھی گھن ݙیو۔ تے اڄ مچھی گھندے پئے، بھائی جان ہوݨی کھڑے نے، مچھی گھندے ہیں۔ اے مچھی گھدی کھڑے ہیں۔ دانیال، توں ایݙے ول کھڑ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں سلیم سرمد، تساں ݙیہدے پئے سلیم سرمد یوٹیوب چینل۔ اے سی میری ہیپی فیملی، تے میرے بیٹے، میرے بیٹیاں ماشاءاللہ۔ تے پہلے بندے نال تہاݙی ملاقات کرویندے ہیں۔ اے جیڑھا بندہ کھڑے، محمد دانیال خان رمضانی۔ دانیال خان، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ کیݙے ویندا پئیں؟ ہیں؟ اچھا جی، اے کھڑے محمد مستقیم خان، انہیں دی پہلے ویڈیو تہاکوں ݙکھائی ہاسے، بازار ویندے پئے ہن۔ تے اے کھڑی وے، اے میری بڑی بیٹی عائشہ۔ تے اے کھڑی وے عالیہ۔ اے عالیہ کتنی پڑھدی پئی؟ پکی۔ پکی۔ عائشہ تریجھی آئی، ایکوں سبق نہ آندا ہا، ولا ایکوں استاد پکی ٻلہائے۔ تے عالیہ پکی ہے۔ مستقیم خان سکول ویندا رہ ویندے، لیکن اے ہے حالی پلے گروپ دے وچ، اپݨا اتھوں ویندے، اتھوں شے گھن، ݙینہہ کوں ولا ٹر پیا۔ نہ کرو، تساں تے تھی بزو، وڑ نہ بابا، وڑو نہ۔ آرام کرو، چور تیار تھیا۔ احمد آرام ہے۔ اے سی دانیال خان جیڑھا تاں خار کیتی کھڑے مستقیم کنے۔ چمی ݙے ابا۔ ایݙو ݙے، ایݙو ݙے۔ سر تے ݙے۔ ہتھ تے ݙے۔ کھٻے ہتھ تے ݙے۔ میکوں چم۔ میکوں چم۔ ہاں، میں چمے۔ توں نہیں چمدا؟ ہک چمی گھندا۔ تے ہک گھن۔ نہیں گھندا توں؟ اچھا۔ ایݙو ݙے۔ متھے تے ݙے۔ چل عالیہ توں ݙے۔ ایݙو ݙے۔ متھے تے ݙے۔ چل عائشہ خان۔ متھے تے ݙے۔ اے سی میری لٹل فیملی، اے میری ہیپی فیملی ماشاءاللہ۔ اے دانیال خان۔ تے اڄ جیڑھا تاں اے ول ڄلدے پن بازار، اتھاں انہیں کرݨی ہے شاپنگ۔ شاپنگ کیا کرݨی ہے، انہیں سکول شوز گھنݨن تے ول ٻیا چیزاں جیویں ہوندین کھاوݨ پیوݨ۔ تے اڄ جیڑھا نا سیر و تفریح کریسن، کریندے پئے سٹارٹ اڄ دا ولاگ۔ تے ڄلدے ہیں بازار، اتھاں انہیں دے سکول شوز گھندے ہیں۔ تے ٻیا کھوسو کیا؟ کیا کھوسیں دانیال؟ دانیال؟ شے کھوسیں؟ کیا کھوسیں؟ امب۔ امب کتھاں نہیں موسم؟ امب تو نہیں۔ سیب ہن، امرود ہن، کیلے ہن، کیا کھوسیں؟ کیلے تے سیب؟ ہیں؟ اچھا، چلو ٹھیک ہے بھائی۔ لوݨ ہی لیسیں؟ چاول؟ چاول ہی کھوسی دانیال خان۔ دانیال، ایݙے ݙیکھ۔ ہائے شاباش، کیا بات۔ جی ویورز، چوٹی پہنچ ڳئے اتھاں کلاتھ شاپ تے، تے اتھاں عائشہ تے عالیہ دی یونیفارم گھندے پئے ہیں۔ تے کپڑے گھن کے ولا ڄلے نے سکول شوز گھندے ہیں۔ مرجان تے اپݨا جون عباس بھائی، اے جیڑھا نا ایں ٹائم دکان تے ٻیٹھن، شاپ تے ٻیٹھن۔ ویسے انہیں دے بڑے بھائی وی ٻاہندن، ابو جان وی ٻاہندن۔ تے اے ساݙا کزن ہے ابراہیم خان رمضانی۔ تے اے ماشاءاللہ اتھاں ہی ہوندے، اپݨا بڑا کوآپریٹو لڑکا ہے، بڑا محنتی ہے۔ اے یونیفارم گھن گھدی عائشہ تے عالیہ دی، انہیں کوں پیمنٹ کرن۔ جی ویورز، اپݨا یونیفارم گھن گھدی عائشہ تے عالیہ دی، اے ہݨ اپݨا جیڑھے بھائی جان انہیں کوں پیمنٹ کریندے پئے ہیں۔ اے کلیم کلاتھ ہاؤس چوٹی دے وچ بڑی پراݨی دکان ہے، بڑی فیمس دکان ہے، تے بہترین ریٹ اور بڑے خوش اخلاق نوجوان ہن۔ اگر تساں چوٹی چوں کپڑے گھنݨے ہوون تاں باقی تہاݙی مرضی ہے، اساں تہاکوں سجیسٹ ایہا شاپ کریسوں۔ جی ویورز، عائشہ تے عالیہ فرمائش کیتی کہ ساکوں جیڑھا نا اڄ مچھی گھن ݙیو۔ تے اڄ مچھی گھندے پئے، بھائی جان ہوݨی کھڑے نے، مچھی گھندے ہیں۔ اے مچھی گھدی کھڑے ہیں۔ اے ساݙا دوست ہے آصف خان، موبائل شاپ ہے، سلام کریندے ہیں۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ الحمدللہ۔ اور تشریف رکھو۔ السلام علیکم بھائی جان۔ کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ کم کاروبار ٹھیک ہے؟ الحمدللہ، اللہ دا کرم ہے، بالکل خیر ہے۔ اے کیا سیٹ اپ ہے؟ اچھا۔ کیا بات ہے، عالیہ بی بی چاول کھاندی ٻیٹھی ہے۔ مستقیم، دانیال خان جتی وی نہیں لائی۔ بس ہے بابا؟ ہیں؟ بس ہے؟ ڄلوں مستقیم؟ مہربانی بس۔ بس۔ ڄلوں ابو؟ ہیں؟ اچھا۔ مستقیم ڄلوں؟ جی ویور، پہنچ ڳئے ہیں اتھاں ندیم بھٹے دکان تے، ساݙا پراݨا دوست ہے۔ چوٹی دے وچ ماشاءاللہ بڑی اچھی جتیاں دی دکان ہے۔ تے اساں اتھاؤں جتیاں گھندے رہندوں۔ باقی تہاݙی مرضی ہے، لیکن تساں اگر چوٹی آؤ، ہک دفعہ اتھوں گھن کے ݙیکھو، اللہ کرسی تہاکوں جیڑھا نا اتھاں مطمئن کریسی۔ کیویں ندیم؟ بہت مہربانی سر، بہت مہربانی۔ اے ساݙا پراݨا دوست ہے، ساݙا پراݨا یار ہے۔ جتے گھندی؟ بوٹ گھندی؟ بوٹ گھندی؟ ہیں؟ گھندی بوٹ؟ کینجھے گھندی؟ ہیں؟ ہیں؟ اچھا۔ جی دوستو، اتھاں عائشہ تے عالیہ دیاں کتاباں گھندے پئے ہیں۔ کیڑھے کیڑھے ہن؟ جی دانیال خان، دانیال، میکوں چھٹی ہے ہݨ، میں ونڄاں پیا؟ ہیں؟ اے سی اڄ انہاں دی شاپنگ مستقیم ہوݨی دی۔ تے کتاباں گھدے نے، شوز گھدے نے، یونیفارم گھدے نے۔ جی ویورز، اڄ دا ولاگ اتنے تک ہے، تے ول انشاءاللہ نیکسٹ ولاگ وچ ملدے ہیں۔ فی الحال ساکوں اجازت، اللہ حافظ۔ بائے بائے کرو، بائے بائے کرو، بائے بائے کرو۔ شاباش دانیال خان، دانیال۔